জগৎ ছিল এখন ইনশাআল্লাহ দেখাবো যে অনায়াসে আরবি আবারত কিভাবে পড়তে পারে মাত্র 2 মাসে ইনশাআল্লাহ। আরবি আবারত নির্ভুল কিভাবে এখন সে ইলমে সরফ নাহু সদর সে আরবি ভাষা কিভাবে দেখেন এখন আপনার সামনে সে তেলাওয়াত করতে পারবে আবারত করবে নির্ভুল ইনশাআল্লাহ। একজন দাঁড়িয়ে যাও দেখবেন ইনশাআল্লাহ এখন আপনারা আবারত শোনাবে আরবি আবারত ইনশাআল্লাহ সর্বসময় বলতে বিসমিল্লাহির রহমানির রহিম। هاجر رسول الله صلى الله عليه وسلم من مكة إلى مدينة المنورة وهاجر معه أبو بكر رضي الله تعالى عنه. أيها المسلم هاجر من أرض الكفر إلى أرض الإيمان. أيها الشاب المسلم لما لا تقاتل في سبيل الله؟ قاتل في سبيل الله لتدخل الجنة. جاهد في سبيل الله بنفسك ومالك فإن الجهاد طريق الجنة. سافر أبو ماجد إلى العاصمة وهو يريد أن يعود بعد أسبوع. عاد المسافر إلى وطنه بعد سنة. بإذن الله سيعود إلى الأمة الإسلامية بعزها وكرامتها. أيها الولد لا تعود إلى هذا العمل، لا تعود إلى هذا العمل أبدا. يا راشد أريد أن أساعدك في هذا الأمر. يا صديقي أتريد أن تسافر معي إلى دلهي؟ لا تسافر يوم الجمعة ولا تسافر أبدا بلا رفيق. يا أم محمود متى تسافرين مع زوجك إلى مكة المكرمة للعمرة؟ تعبا فالله من العمل فاستراح قليلا ثم عاد إلى عمله من جديد. دخلت بنت فاطمة المطبخ لتساعد أمها في عمل المطبخ. هي تساعد أمها في عمل المطبخ كل يوم. كان هذا الرجل يجادلني. أيها الولد الطيب لا تجادل أحدا أبدا. الرجل الصالح يطعم الجائع ويساعد المحتاج ولا يريد من أحد جزاء ولا شكورا. إني أريد أن أهاجر